سفینے کے ہیں نا خدا ہر بور میں کنارہ نظر آئے گا میرے آقا کو صدا دینا تو کوئی سیکھے بحر طوفان میں ابھر آئے کنارے لاکھوں سبحان اللہ جزاک اللہ درود السلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں چمکا طیبہ کا چاند جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جن کے چہرے پہ کا پہرا رہا سبحان اللہ اور نجموں طه کی جرمت میں چہرہ رہا سبحان اللہ حسن جس کا شب میں گہرا رہا سبحان اللہ جن کے ماتھے شفاعت کا سہرا اس جبین سعادت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام کاش کبوتر جے ہوندا میں اڈدا شہر مدینے چرن پاک رسول اللہ دے اتے ادبوں سیس نواندا سارا دے اتے چوگ چگیندا اتے شام نو روزے فجری ویلے اتے وقت سحر دے اے مٹھڑا بول سناوندا کہ وہ ہے رحمتوں کے تاج والے دو جہاں کے راج والے
عرش کی معراج والے آسیوں کی لاج والے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ السلام اے سبز گنبد والیا السلام اے غیب جانن والیا یا الہی از پہ زلف رسول از پہ آل رسول از پہ زہرا بطول یہ سلام عاجزانہ ہو قبول. تشریف رکھیں تمام بابا. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر اللفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم وسلم عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. تمام یہاں باب ایک دفعہ الحمد شریف 3 دفعہ کل شریف دفعہ لا کر سجدے پاک پڑھ کے سلام شریف.
ये